بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ دی اے مختصر جئی ویڈیو ہک چھوٹا جیہاں پیغام تے ہک چھوٹی جئی ڳالھ ہے۔ اڄ اساں ہک مختصر جیہاں وقت انہیں لوگیں نال گزریسوں، انہیں نوجوانیں نال گزریسوں، جنہیں کوں اڄ دے معاشرے دے وچ پست نظری نال ݙٹھا ویندے، جنہیں دی اڄ دے معاشرے دے وچ کوئی قدر نہیں کریندا۔ اڄ میں تہاکوں ٻکروالیں نال ملویساں اور انہیں نال تھوڑا جیہاں وقت سپینڈ کریسوں، انہیں نال تھوڑا وقت گزریسوں۔ دوستو، اساݙا معاشرہ اینجھی ڈگر دے اتے آ کھڑے کہ جیڑھا انہیں لوگیں دی قدر بھل چکے، جیڑھے سویرے کنے شام تاݨی مال مویشی چریندن، پہاڑیں دے وچ اپݨی روزی روٹی دا سامان بݨائی ودن، انہیں کوں غلط نظریں نال ݙٹھا ویندے۔ میں معذرت نال عرض کرینداں کہ اے انہیں کوں ایں غلط نظر نال ݙیکھݨ آلے کوئی عام لوگ نہیں، بلکہ او لوگ ہن، او ویل ایجوکیٹڈ لوگ ہن، جیڑھے انہیں کوں غلط تصورات نال یاد کریندن۔ اڄ دے موجودہ ٹیچر we انہیں کوں غلط تصورات نال یاد کریندن۔ او ٹیچر، او استاد جیڑھے قوم دا مستقبل ہن، میں معذرت نال، پھر سے معذرت نال ڳالھ کریساں کہ او وی انہیں کوں غلط تصور ݙیندن۔ اپݨے شاگردیں کوں، اپݨے ٻالیں کوں جہیں ٹائم پڑھیندے ہوئے اے عرض کریندن کہ تساں اگر نہ پڑھسو تے ٻکروال یا آجڑی بݨسو۔ اے ہک غلط جیسچر ہے، ایں چیز کوں ختم کرݨا چاہیدا ہے، کیونکہ انہیں دے اندر وی دل ہے، اے وی انسان ہن جیڑھے سویرے کنے شام تک اپݨے ٻچیں دا پیٹ پالݨ دی خاطر اپݨے جانور چریندن، کہیں کولوں بھیک نہیں منگدے، کہیں کولوں کوئی ہتھ جوڑ کنے عرض نہیں کریندے۔ اڄ تھوڑا جیہاں مختصر جیہاں وقت انہیں دوستیں نال، انہیں بھراویں نال سپینڈ کریندے ہیں اور انہیں دے طور طریقے ݙکھیندے ہیں۔ ساݙے نال رہو، ویڈیو ݙیہدے رہ ونڄو۔ بگڑ۔